يا اخي بسم الله ما شاء الله، اللهم صل على محمد وال محمد. عصا موسى 10 قطع بسندانه مزروعة بالبتموس بيش؟ بسم الله ما شاء الله ب20,000 بس. هالجماليه هاي. طبعا اذا تريد تودي هديه الشخص غالي عليك، سوي له tag وقول له جتك هديه. شوف الجمالية مالتها، مو بس لون الاصفر، تعال قلبي شوف الاحمر، شوف بسم الله ما شاء الله تبارك الرحمن، كلش حلوة، مزروعة ببتموس، تيجي تسقيها الا تجيب التربة لا تسقيها. شوف بسم الله ما شاء الله، تعال قلبي هاي ب20,000، هاي بيش؟ تعال شوف قلبي 5 قطع بسندانه ببتموس ب10,000 دينار، بلاش والله العظيم، كلش ببلاش. وبسم الله ما شاء الله قدامكم الالوان كلش حلوة. تعال شوفي هذا اللون، شوف قلبي انت الترتيب، شوف الجمالية بسم الله ما شاء الله ب20,000 بس. تعال خليني اشوفك شغله، تعال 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 تعال، يمي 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 يمي. بيش؟ شوف النابور مالش كبره، 10 قطع بيش؟ ب14,000، 14,000 ددانه ب14,000، او قلي بچنديه ورا زرقاء ورا حياته ب20,000، 20,000 بس. بسم الله ما شاء الله ب20,000 وتدللون وما يكون خاطركم الا طيب. الكوخ الثاني، مشتل الكوخ الثاني مقابل الشارقة حي الجهاد، وتدللون وما يكون خاطركم الا طيب. تحياتي لكم.